یوم یأتی لا تکلم نفس الا باذنہ۔ ہما روچیں کہ لا تکلم نفس، ہچ نفس، ہچ انسان آ اللہ اجازت ابید گپ جت نہ کن۔ ہچ انسان کس۔ اور ہمے پیما وخشعت الاصوات للرحمن فلا تسمع الا ہمسا، سجیں آواز ترو بند باں، کس ہچ نہ گوشگیں، خاموش میدان، ہنچو بیمناکی، ہنچو ترسناکی۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمو، ہما روچیں کہ یقوم الروح والملائکہ، آ روچ فرشتہ اور روح یعنی جبریل، اے درو یک صفیہ اوشتوک باں، لا یتکلمون، فرشتہ گپ نہ کننت۔ یعنی ہنچیں بیمناکیں ترسناکیں روچے کہ اودا کس اجازت نیستیں گپ بکن، کس گپ کت نہ کن۔ لا یتکلمون الا من اذن له الرحمن، مگر ہمائی کہ اللہ اجازت بجان جل جلالہ۔ دگہ کس ء اے مجال نہیں کہ آ اے بیمناکی و اے ترسناکی و اے حالتا گپ بجن گوں اللہ جل جلالہ۔ وقال صوابا، اور گپ ہم جان پدا ہما حقیں گپا، حقیں شاہدی ء دینت اللہ توحید ء، اللہ وحدانیت ء، اللہ اے عظیمیں بندہ فرشتہ کہ اللہ نزدیکتریں بندہ آں چہ بندہ آں، فرشتہ جبریل اور اے دگہ ملائکت، ہماہاں کہ یک برے ہوں اللہ نافرمانی نہ کننت۔ اے وقتی کہ اللہ گوما اودا گپ جت نہ کناں، گڑا اے دگرانی مجال چی کہ آ دگہ گپ بجاں؟ کس گپ جت نہ کن اودا۔ تو چہ جاگے کہ اے دگہ مشرکین اور کفار لہتے ہمے سمجھاں کہ اودا مارا دگہ مردم ہستیں کہ آ مئے سفارشہ کناں اور آہاں چہ لوٹاں، آہاں چہ طلب کناں، میتاں، مردگاں کہ اے مئے سفارشہ کناں، یا اللہ کرا رواں، مارا معاف کنائیناں۔ نہ، ادا کس گپ جت نہ کن بغیر اللہ اجازت۔